جاٺا درس لڳندئي پتو پوندئي. جدائيء جا ڏکيا جاٺا درس لڳندئي پتو پوندئي. پلو پرديس وارن سان اڃا تنهنجو اڙيو ناهي. لڳي ٿو تو تمر وانگي ڀٽائيء کي پڙهيو ناهي. مون کي ڏاڍي خوشي ٿي آهي. هر سال اچون ٿا. هن سال جيڪو ملاکڙو اسان ڏٺو آهي ڀٽائيء کان پوء سمن سرڪار کان پوء ڏاڍو خوبصورت آهي. اسان جا ماڻهو کدڙن کان ويندي پڪوڙن واري مانڊڻين تي ڏاڍي رش ڪندا آهن. سمجهان ٿو ته هي اسان جو اهم جياپي جو هڪڙو اصول آهي ۽ اسان کي هن ملهن جو قدر ڪرڻ کپي ۽ هنن کي عزتون ڏيڻ کپن ڇو ته هنن اسان جي ثقافت کي زنده رکيو آهي. راڳ ۽ ملاکڙو اهڙيون شيون آهن جيڪي موهن جي دڙي کان وٺي اڄ ڏينهن تائين اسان کي زنده رکيو اچن. جيئن لوڪ گيت جيڪي آهن اهي اسان جون امائون ڳائينديون آهن سهرن ۾ انهن جو به ايڏو وڏو پراڻي تاريخ سان تعلق آهي جيڏو ملهه سان تعلق آهي. غلام حسين منهنجو ڀاء آهي پٺاڻ سائين ۽ جنهن مون کي مائڪ ڏني آهي آئون ان جو به بيحد شڪر گذار آهيان. منهنجي هن غزل جي بندن سان اوهان کان اجازت وٺندس ته تنهنجي اکڙين تي عاشق هئاسين توکان ٻيو ڪجهه گهريو ڪونه هو. تنهنجي اکڙين تي عاشق هئاسين توکان ٻيو ڪجهه گهريو ڪونه هو. توکي کلندي ڏسي پي جياسين توکان ٻيو ڪجهه گهريو ڪونه هو. مهرباني.